الله تعالي الله تعالي ان جي قبر جي مٿان ڪروڙها رحم جا مينهن نازل فرمائي. سڄو معجزو هڪڙي شعر ۾. ٻول ڪيئن شعر جا، چي ڪئي التجا هرڻيء حضرت کي، مون کي هيڪر ڇڏايو شڪاريء کان. سائين جن جو هيئن گذر ڪيو ته ڄار ۾ هڪڙي هرڻي ڦاٿل هئي. هرڻي جهنگ جو جانور، ڪنهن ڄار شڪاريء اڏيو هو، انهي ۾ ڦاٿل. انهي جو نبي سائين کي هرڻيء ڏٺو ته سڃاتئين. سڃاڻي ڪري عرض ڪيائين ته منهنجا سائين! الله تعاليٰ توهان کي جهانن جي لاء رحمت جو سبب ڪري موڪليو آهي. او سائين! مون سان نه مهرباني ڪيو، مان سڃاڻان ٿي توهان کي. امام الانبياء سائين مون سان مهرباني ڪيو منهنجا ننڍڙا ٻچا بک تي مان رات کان هن ۾ ڦاٿل آهيان سائين مون کي هن مان ڇڏايو مان توهان سان واعدو ٿي ڪيان ته ٻچڙن کي کير پياري موٽي ايندس پوء ڀلي مون کي شڪاري ڀلي ڪهي مان کي ايتري مهلت توهان ڏياريو سائين جن جو هن کي ڏٺو سائين جن هن جي ڄار کي کوليو ڄار کي کولي پاڻ فرمايو ته مان محمد ڪريم تنهنجو ضامن آهيان تيستائين نه ويندس جيستائين تون موٽي اچ وڃ ٻچن کي کير پيار. هرڻي ڀڄندي وئي. پويون شڪاري آيو. سائين جن ان کي ٻڌايو ته تنهنجي ڄار ۾ شڪار ڦاٿل هو. هرڻي انهي مون کي سڃاتو. عرض ڪيائين، اها ٻچن کي ڇڏيو ٿمانس کير پيار نه وئي آ. موٽي ايندي. هن چيو، سائين عجب آ، جهنگ جو جانور ڦاٿو وري ڇڏيو اٿئو وري چئي ٿي موٽي، چئو ٿا موٽي. سائين جن فرمايو ته مان ضامن آ، تيستائين نه ويندم. هن سڃاتو آ. چي ته ڀيا اڃا ائين هيا ته ڏٺو ته هرڻي اچي ٿي پر ننڍڙا ٻچا به ساڻ. اڙي وچن سائين جن جي آڏو اچي نماڻو عرض ڪيو ته سائين جيئن اسان سان فضل ۽ مهرباني ڪيو جو امان کي ڇڏايو ڇڏيو کير جي لاء او سائين تان ان شڪاريء کي حڪم ڏيو من تهان جي حڪم جي لڄ رکي امان تون ڪاتي معاف ٿي وڃي اسان کي جهنگ ۾ ڪير پاليندو ننڍڙا ٻچا ڪاڏي وينداسين شڪاريء جو ڏٺو ته ڳالهائن ٿا ماڻهو وانگر تڏهن نبي سائين جي هٿن مبارڪن کي چنبڙيو ته سائين توهان کي جهنگ جا جانور سڃاڻن، مان نه سڃاڻان، وارو ڪيو مون کي اڳ ۾ ڪلمو پڙهايو متان منهنجي موت ڪفر تي ٿي وڃي. سائين جن مرڪي پيا، ڪلمو پڙهايائون، ڪلمي پڙهڻ کان پوء چيس انهي ڪلمي جي صدقي هرڻيء کان معاف آ ڪاتي ڇڏيوس ته وڃي جهنگ ۾ ٻچڙن کي پالي. ايڏو وڏو معجزو مختصر شعر ۾ ڇا چئين ڪئي التجا هرڻيء حضرت کي مون کي هيڪر ڇڏايو شڪاريء کان. اچان کير پياري ٻچڙن کي مون کي مهلت ڏياريو ماريء کان اچان کير پياري ٻچڙن کي مون کي مهلت ڏياريو ماريء کان ڇوڙي ڇڏي اتي هرڻي هڪدم پاڪ پيغمبر پياري حڪم ڪيائون هرڻيء کي اچ کير تون هيڪر پياري. ڇوڙي ڇڏي ات هرڻي هڪدم پاڪ پيغمبر پياري حڪم ڪيائون هرڻيء کي اچ کير تون هيڪر پياري ڊوڙي تيز تکي ٻچڙن ڏي وئي ڏاڍو خوش ٿي باغ بهاريء کان ڊوڙي تيز ڊوڙي تيز تکي ٻچڙن ڏي وئي ڏاڍو خوش ٿي باغ بهاريء کان ماري اچي تڪرار ڪيو ته آڏو مدني مرسل ڇوڙي ڇڏيو تو شڪار اسان جو دام ۾ هرڻي ڦاٿل ماري اچي تڪرار ڪيو ته آڏو مدني مرسل ڇوڙي ڇڏيو تو شڪار اسان جو دام ۾ هرڻي ڦاٿل هي گفتا تيز تکا نڪتا بدويء کان بي اختياريء کان ڪئي التجا هرڻيء حضرت کي مون کي ڪر ڇڏايو شڪاريء کان اچان کير اچان کير پياري ٻچڙن کي مون کي مهلت ڏياريو ماريء کان. پاڪ پيغمبر فرمايو، آهيان ضامن هرڻيء جو مان، ايندي وري سا واعدي تي ڇڏ تڪڙ اجائي نادان. پاڪ پيغمبر فرمايو، آهيان ضامن هرڻيء جو مان، ايندي وري سا واعدي تي ڇڏ تڪڙ اجائي نادان. مون سان واعدو ڪري آ هرڻي وئي، موٽي ايندي ڪنهن وڻڪاريء کان. مون سان واعدو مون سان واعدو ڪري آ هرڻي وئي، موٽي ايندي ڪنهن وڻڪاريء کان. مارئيء چيو، اي منهنجا سائين، ڪهڙي ڳالهه ٿا ڪريو؟ ڀڄي ويا جي جهنگ جا جانور، ڪيئن اچن سي وريو؟ ڇو ٿا مون کي اجايا دلاسا ڏيو؟ ڏيو، وئي ڳالهه چڙهي دلداريء کان، ڇو ٿا مون کي، ڇو ٿا مون کي اجايا دلاسا ڏيو، وئي ڳالهه چڙهي دلداريء کان. ٿوريء گهڙيء ۾، ٿوريء گهڙيء ۾ ٻچڙن سوڌو هرڻي اچي ٿي حاضر، سڪ منجهان اچي سر جهڪايائين آڏو پاڪ پيغمبر. چيائين ڪاتي قبوليم ڪنڌ تي پر مان ڪيئن هٽان وفاداريء کان چيائين ڪاتي قبوليم ڪنڌ تي پر مان ڪيئن هٽان وفاداريء کان. عجب ۾ ماري پئجي ويو ڏسي حال حقيقت ساري واعدو وفا ڪيو پاڪ نبيء سان آئي هرڻي ويچاري پڙهي ڪلمو تي ايمان آندئين، ويو نڪري ڪفر انڌاريء کان. پڙهي ڪلمو، پڙهي ڪلمو تي ايمان آندئين، ويو نڪري ڪفر انڌاريء کان. جانورن جو ضامن پيئڙو پاڪ محمد عربي. ڪونه ڇڏيندو قمر اسان کي امت آهيون ان جي جانورن جو ضامن پيئڙو پاڪ محمد عربي ڪونه ڇڏيندو قمر اسان کي امت آهيون ان جي سچو معجزو هرڻيء وارو آهي ٻڌو غزل اوهان ئي لغاريء کان سچو معجزو هرڻيء وارو آهي ٻڌو غزل اوهان ئي لغاريء کان ڪئي التجا هرڻيء حضرت کي، مون کي هيڪر ڇڏايو شڪاريء کان.